أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين القائل كل نفس ذائقة الموت. الحمد لله الذي قسم بالموت رقاب الجبابرة وكسر به ظهور الأكاسرة وقصر به آمال القياسرة الذين كانت قلوبهم عن ذكر الموت نافرة حتى جاءهم الموت فأرداهم في الحافرة فانظر هل تحس منهم من أحد أو تسمع لهم ركزا. والصلاة والسلام على ذي المعجزات الظاهرة والآيات الباهرة سيدنا وإمامنا محمد القائل أكثروا من ذكر هذه اللذات وعلى آله ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد يا قوم سلام الله عليكم ورحمته وبركاته. أهلا ومرحبا مع سلسلة دار الآخرة. سلا يوم القيامة سلا قطايو ألم سلا من نورابتي تمرت كفل إن كان الله سبحانه وتعالى أجنانين لالو ዛሬ የመጀመሪያውን የአኺራን ጉዞ የመጨረሻው ጉዞ ሞት በሚል ርዕስ እንነጋገራለን። ስለ ሞት እንዳሳለን። نعم ሞት ድንገት የሚመጣብን ሆኖ አብዛኛዎቻችን ተዘናክተናል። የሰው ልጅ በህይወቱ ውስጥ ብዙም ጉዞዎች ሊጓዝ ይችላል። ወደ ሐጅ፣ ዘመድ ጥየቃ ክፍለ ሀገር፣ ለህክምና ወደ አሜሪካ፣ ወደ ተለያየ ሀገር። አንዴ ግን አንድን ጉዞ ይጓዛል لا يملس يانغوزو موت እንለዋለን። ሞት ድንገት የሚመጣ እንግዳ ያልተዘጋጀንለት እንግዳ። ምናልባት ከቤታችን ፖርሳዎችን ሞባይል አንጠልጥለን ወጥተን እኛን አንጠልጥለውን ተሸክመውን ሊመለሱ ይችላል። ሱብሃንአላህ ሞት ድንገት የሚመጣ እንግዳ ነው። ልብሶቻችንን ለብሰን ወጥተን ምናልባት ጀናዛ የሚያጠብሰው ሊያወልቀው ይችላል። አብዛኞቻችን ከዚህ ጉዞ ተዘናግተናል። እስኪ እኔንም እናንተንም ይሄን እንግዳ እንድንጠባበቀው ላስታውስ ነው የዛሬ ፕሮግራም አላማ ኢንሻአላህ። አላህ አስአሉ التيسير والتوفيق والإخلاص። ሞት አላህ Subhanahu Wa Ta'ala ፈቃዱ ከሆነ 4-5 ነጥቦችን እንዳሳለን። አንደኛ ما هو الموت ሞት ምንድነው? ምንነቱ ምንድነው? በአላህ ፍቃድ እንዳሳለን። ሁለተኛ ሐቂቀቱ ዱንያ ሞትን ጋርዳን ያለችው እቺ ዱንያ ትክክለኛ ማንነቷ ምንድነው? በአላህ ፍቃድ እናያለን። ሶስተኛ الاستعداد للموت ሞት የሚመጣ የግድ ከሆነ ዝግጅት ያስፈልገዋል። ሶስተኛ ለሞት መዘጋጀት። አራተኛ ከሞትም በኋላ መንገባበት ቀብር የሚባል አለ። የቀብር ህይወት ሐያቱል ቀብር እሱን እንዳሳለን። አምስተኛ كيف ننجو من عذاب القبر ከቀብር ቅጣት እንዴት እንድናለን እሱን እናያለን። ስድስተኛ الرجاء برحمة الله እንግዲህ የሞት ወሬ ያስፈራል። በአላህ ላይ ተስፋ እንድናደርግ ደግሞ ረጃ ተስፋ በሚል ርዕስ ወደ መጨረሻው እንዳሳለን። طبعا ስለሞት ማውራት አስፈሪ ርዕስ ስለመሆኑ ጥርጥር የለውም። ነገር ግን ይህ ፍርሃት ነገ መልካምን ነገር የሚወልድልን ስለሆነ الدنيا ላይ መፍራታችን ለጥንቃቄ ይረዳናል። አላህ Subhanahu Wa Ta'ala ሐዲስ القدسي ላይ እንድንፈራው ሲያዘምን ይላል وعزتي وجلالي لا أجمع على عبدي أمنين ولا خوفين በልቅናዬ በክብሬ ይሁንብኝ እኔ በባሪያዬ ላይ ሁለት መፍራትን ወይም ሁለት ሰላም መሆንን አላደርግለትም። فإن آمنني في الدنيا በዱንያ ላይ ካመነኝ ሰላም ከሆነ አኺራን ሳይፈራ ከኖረ خوفته يوم القيامة የሚፈራው ነገር ይገጥመዋል። وإن خافني في الدنيا ላይ ግን ከፈራኝ ከተጠነቀቀኝ አመንته يوم القيامة አኺራ ላይ አማን ሰላም አደርገዋለሁ ይላል። ولمن خاف مقام ربه جنتان ከአላህ ጋር ቆሞ መገናኘትን የፈራ ሰው ለሱ ሁለት ጀነት አዘጋጅተንለታል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala። ከተዘጋጀላቸው ሰዎች አላህ ያደርገን። يقول انا اهل الجنه ዱንያ ላይ ፈርተው በመሄዳቸው አኺራ ላይ ሰላምን ስለተጎናጸፉት የጀነት ሰዎች አላህ እንዲህ ሲል ይጋስልናል። የጀነት ሰዎች አንዱ ካንዱ ጋር ቁጭ ብሎ ያወራ ይሄ ኖሬ ይለዋወጣሉ። ምን ይላሉ? ኢና ኩና ቀብሉ في أهلنا مشفقين
እኛ እኮ ዱንያ ላይ ያለነ ቤተሰቦቻችን ጋር የአኺራ ነገር ያስፈራን ያስጨንቀን ነበር ታዲያ ውጤታቸው ምን ሆነ فمن الله علينا الله በእኛ ላይ ጸጋውን ዋለ ووقانا عذاب السموم አሳማሚውን ቅጣት አላህ ጠበቀን ይላሉ ዱንያ ላይ ፈሩ አኺራ ላይ ሰላም ጠበቃቸው ዱንያ ላይ መፍራታችን ከወንጀል እንድንርቅ ይረዳናል ሞትም ማስታወሳችን ትልቅ ጠቀሜታ አለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መፍራታችን ለዝግጅት እንደሚረዳን በሌላ ሐዲስ ላይ ምን ይሉናል من خاف أدلج የፈራ ሰው በማለዳ በሌሊት ይነሳል ومن أدلج بلغ المنزل ደግሞ በሌሊት የጀመረ ቤቱ በሰላም ይደርሳል ይላሉ ይሄን የተናገሩበት ለአረቢያዊ ህዝብ የተናገሩት ሐዲስ ነው በተለይ ሐዲስ በተነገረበት ዘመን የነበሩ ሰሃቦች የዚህን ሐዲስ ትልቅነት ይረዳሉ من خاف أدلج ሰሃቦቹ እንደሚታወቀው የሚኖሩበት የአረባዊ ክልል በጣም ሙቀት ነው በተለይ ከዙሁር እስከ አሱር ባለው ሰዓት ላይ መንቀሳቀስ አይቻልም ስለዚህ በዙሁር እስከ አሱር ያለውን ሙቀት የፈራ من خاف أدلج በሌሊት ይነሳል ከሱብሂ በፊት ተነስቶ ጉዞ ይጀምራል እንዲህ ካደረገሳ بلغ المنزل ፀሐይ ሳይመታው ቤቱ ይደርሳል ስለዚህ አሁንም አላህን የፈራ አኺራን የፈራ በጧት ይተውበታል ከወንጀል ቶሎ ይርቃል من خاف أدلج ለዝግጅት ይረዳናል መፍራታችን የትምህርታችን ዋናው ርዕስ ሞት ምን ማለት ነው ሞት الموت هو انفصام الروح عن الجسد አካል ከሩህ ከሚባለው ሌላ አካል ጋር የሚያደርገው መነጣጠል ሞት ይባላል الروح ግን ታዲያ ምን ማለት ነው ሩህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እስኪ ያብራሩልን ይሁዶች አንዴ መጡና ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይዘውት የመጡት መልእክት ስተት እንደሆነ እንጠቁማለን በሚል እሳቦት መጡና ነብዩን 3 ጥያቄ ጠየቋቸው 3 ጥያቄ የሁለቱም መልስ ያቆታል የሶስተኛውን ነው ማያቆት አንደኛ እነዛ ዋሻውስ ገብተው ለብዙ አመት ስለተኙ ወጣቶች ታሪክ ንገረን ሁለተኛ አመሊክን ጃዘል አርድ መሬትን የምስራቋንም የምዕራቧንም ስለ ገዛ ንጉስ ታሪክ ንገረን ሶስተኛ አን الروح ስለ ሩህ ንገረን አሏቸው የሁለቱም መልስ ያቆታል አላህ ቁርአን አወረደና አስሐቡል ከህፍ ናቸው እነዛ ዋሻው ውስጥ የተቀመጡት ሲል ሱረቱል ከህፍ ብሎ ቁርአን አወረደ ስለ ዙልቀርነይን ነው ደግሞ የጠየቁት ምስራቁንም ምዕራቡንም ስለ ገዛ ንጉስ ويسألونك عن ذي القرنين ስለ ዙልቀርነይን ይጠይቁሃል እንዲህ ብለ ተርክላቸው ሲላል አመል ሰጣ ሶስተኛ የጠየቁት ግን እነሱም መልስ ስለለው ያቃሉ ويسألونك عن الروح ስለ ሩህ ይጠይቁሃል قل الروح من امر ربي የጌታዬ ጉዳይ ነው በላቸው አምሩላህ عجيب የሩህ ሚስጥር ማንም የሚያውቀው የለም እቺ ሩህ ከአካል ጋር የምታደርገው መነጣጠል ምን ይባላል ሞት ይባላል يقول إمام ابن القيم كتاب روح مبال كتاب الله إمام ابن القيم الساعة روح سيابرار من إلالو روح مالت كالجسد لكن دا أكلنات نوراني بايون برهانا موينات خفيف كاللالنات متحرك متنكساكسنات ينفض في كل أعضاء الجسد بأكل هلو يتسرعجشنات إلالو ابن القيم عليه رحمة الله تادي أيه من نتعطل ألم مالو همم مالو يهمم سكرة الموت يطار موت يموت سكار من لون يسولج كما تطل يسكر يچلال كهمم ليسكر يچلال كدستا ليسكر يچلال كموتم يسكرال موت زراس يون السكرة አለው ራስንም የሚያስት ነብዩላህ ሙሳ አለይሂ ሰላም ስለ ሞት ሲጠየቁ ምን አሉ ሞት እኮ ሰክረቱል መውት የሞት ስካር ማለት ጣራ ሞት ማለት አሉ አንዲትም በግ ከነ ህይወቷ ያለ ቆዳዋን ብትገፈው ከአካሏ እንዴት ነው የሚያማት የዛኔ ያለው ይላሉ ሩህ ከጀሰድ ጋር የምታደርገው መነጣጠል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሽረፉል ሙርሰሊን ሰይድ ወለድ አደም አሚሩል አንቢያ ወልሙርሰሊን ነብያችን ያ ትልቅ ሰው ሞት አፋፍ ላይ ሆነው سكرات يازاتشو من قالوا لا إله إلا الله إن للموت لسكرات موت كبار سكر الله موت
وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد برقد أرموت ودان تمتع أنتم ستششو ينبرونه ذلك ما كنت منه تحيد ذلك ما كنت منه تهرب ذلك ما كنت منه تخاف ستششو ينبرونه سيربه اندات موت تمقبال سيامه تتاكمال متعبهاوني لنال الله سبحانه وتعالى أبو بكر الصديق رضي الله تعالى عنه تلاقوا صحابة أبو بكر موت أفاف لي هناو طارا موت السيقبو كتقاتشو ينبيو توداجو ميست ناتاتشن عائشة كقون كتب لالج أباتو اندزا طارا موت السيقبا ستاي قد من دي ستل قدمج لعمرك ما يغني الثراء عن الفتى إذا حشرجت يوما وضاق بها الصدر ألج أي لاند سو نبرتو من يتقموال روح قرورو لي يدرسش كزي ستل قدمج أبو بكر الصديق من علات بل قولي ما قال الله يعلونا تيمن دي وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد يتعرموت دان تمتع يهم أنت ستششو ينبرونو موت يمتقل موت يجزيو قدبو يتوسننو الله سبحانه وتعالى يهن سورة النوح ليس عبرار لن إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون يا الله جزي قدبكو كمتا أي زقيم متاقو كونا إلى بل إلام سورة الله سيستوس من إلال ولكل أمة أجل لأيان داندو هزب يجزي قدبالو فإذا جاء أجلهم يدمي جزي قدبو سمتا لا يستأخرون ساعة ولا يستقدمون لساعات كوا ساعة ساعة ميلو بعربية كوا لحظة من الزمن يجزي قدب كوا أي قيوم لحظة يعني شرفتا يهالن كوا أي قيوم لا يستأخرون ساعة ولا يستقدمون ودفيتم ودوهالا مالتي اللم يجزيو قدب كمتا دنگتي متال بتعم يقرماتشو زمناتشن عند وطات مكينا سنستو هيدال ترافيك مبراتم كأي برانا قومالو يهو وطات قوم لك وداون بيچا برات انكساكس عرنغواري برا هدميل يهو وطات كم منقر زقتو اندق قومنو ترافيكو ينفال فيشكال تنكساكسام ሌሎች መኪኖች ከኋላ ክላክስ ያረጋሉ አልተንቀሳቀሰም መጥቶ ትራፊኩ ሲያዩ ይህ ወጣት ቀይ በርቶ ቢጫ በሚበራበት በዝቻ አጭር ደቂቃዎች ውስጥ ከዱንያ ለቆ ነበር ያ አላህ የጊዜ ገደቡ ከመጣ መዘግየት የለም ዝግጅት ያስፈልገናል አልመካኑ ማዕሩፍ ጊዜው እንደታወቀው ቦታውም የታወቀ ነው من موتبت بوتا الله ينسي استوص من النال أينما تكونوا يدرككم الموت يتم بوتا بتهونو موت درس باتشوال يتم بوتا موت يغنينال من موتبت بوتا الله ياوق او يسكمتونو عندي نبي الله سليمان بيتاچو ቁጭ ብለው ከአንድ ግለሰብ ጋር እየተጫወቱ ያለ አንድ እንግዳ ገባ ይንግዳ ገባና እሳቸው ጋር መጫወት ወሬ ጀመረ ከዛም ከሳቸው ጋር ንግግሩ እንደጨረሰ አብሯቸው የነበረውን ሌላ እንግዳ ትክ ብሎ ይመለከተዋል በጣም አተኩሮ ወጥቶ እንደሄደም ይህ እንግዳ ነብዩላህ ሱለይማንን ጠየቃቸው ያ ነብይ አላህ አንተ አላህ ነብይ ይህ ሰው ማን ነው አስተያየቱ ደስ አላለኝም በጣም አተኩሮ ተመለከተኝ ይሳላቸው ነብዩላህ ሱለይማን ምን አሉት هذا ملك الموت ይህ እኮ የሞት መላእክት ነው አሉት ደነገጠ ተከብሎ ማየቱ አስፈራው ምን አለች ያ ነብይ አላህ እንሽዱከ አላህ በአላህ ይሁንብህ አሁን ንፋስን ዘዝልኝና ህንድ ሀገር ወስዶ እንዲጥለኛ አድርግ ሩቅ ቦታ ላከኝ አላቸው ነብዩላህ ሱለይማን አላህ Subhanahu Wa Ta'ala ከሰጣቸው አንድ ስጦታ ውስጥ አልጋቸው ላይ ቁጭሉና ወንበራቸው ላይ ንፋስ በግማሽ ቀን የወር መንገድ ተወስዳቸው ነበር غدوها شهر ورواحها شهر ይዛን ያህል ትጓዝ ነበር ሸኙት ይሄን ሰው ህንድ ሀገር ወስደው ጣሉት ጧት ነበረ የመለከል መውት መጥቶ ይሄን ሰው ያየው በበነጋው ጧት ሲመጣ መለከል መውት ወደ ነብዩላህ ሱለይማን ጠየቁት አንተ ሰው እኔ ጋር የነበረውን እንግዳ ትናንት ምን ነው በጣም አተኩራ ይሄው አቤቱ ታቀርቦብሃል አሉት መለከል መውቱ ምን አለ والله በጣም ገርሞኝ ነው አላቸው
ምነዋ አላህ Subhanahu Wa Ta'ala ይህን ሰው ከሰዓት ህንድ ሀገር ከተወሰነ ቦታ ላይ ሩሑን እንዳወስደው ታዝዤ ነበር አንተ ጋሳየው አሁን እንዴት ህንድ ሀገር ድረስ በየትኛው መጓጓዣ ሄዶ ነው የሚደርሰው ብዬ ሐሳብ ውስጥ ነበርኩ ተገርም ያየሁት ለዛ ነው ህንድም ሀገር ከሰዓት ሰህድ ይህ ሰው ቁጭ ብሎ እየተጠባበቀኝ ነበር ሩሑን ይዤው መጣው لا إله إلا الله قل بلاچو أنت محمد إن الموت الذي تفرون منه يا متششوت موت فإنه ملاقيكم يا غنياچوال يتم بوتا نهد بوتاو يتاوق ነው አንድ ሰፈር ላይ ወባ በሽታ ገባ ወባ ሲገባ አንድ ወጣት ከዚህ ይድናለው ብሎ አገር ለቅቄ ሄዳለው አለ አባትም ምን አሉት ያ ቡነየ اجلس معنا እኛ ጋር ቁጭ በል يصيبك ما يصيبنا ሚያገኘን ችግር ያገኛል ጥለህና ትድባካ አሉት በጭራሽ አለ ተሳፈረና ተንቀሳቀሰ መሃል ላይ ፀሐዩ ስላደከመው ከሆነ ዛፍ ጥግ ቁጭ ብሎ እንቅልፍ ገደም ማለ ሊተኛ አስበው እዚህ በረሃ ላይ ያለ እባብ ድንገት መጣና ነደፈው እዛው ላይ ሞተ አባት በሰላም አገራቸው ተቀምጠው ይህ ዜና ደረሳቸው በጣም አዘኑና እችን ስንኝ ቋጠሩ راح يبغي نجوة من هلاك فهلك والمنايا راصدات للفتى حيث ثلك كل شيء قاتل حين تلقى أجلك راح يبغي نجوة من هلاك فهلك سلام هنا لو كموت دنا لو بلو لجهد فهلك جن موت والمنايا موتكو راصدات للفتى حيث سلك ለአንድ ሰው የትም ቦታ ቢሄድ ሞት ተከታትሎት ነው የሚመጣ ይጠብቀዋል ቆሞ كل شيء قاتل ሁሉ ነገር ላንተ ገዳይ ይሆናል حين تلقى أجلك አጀል ሲደርስ ሁሉም ነገር ላንተ ገዳይ ነው ወድቀህ ትሞታለህ ተጋጭተህ ትሞታለህ ሁሉም ነገር ገዳይ ነው ምን ነው ሰዓት ደርሷል ከተወሰነልህ ሰዓት ከተወሰነልህ ቦታ አትወጣ ነገር ግን የት ነው ምን ሞተው الله መልስ ሰጠ ولا تدري نفس بأي أرض تموت አንዲት ነፍስ የምትሞትበትን ቦታ አታውቅም ይለናል Subhanahu Wa Ta'ala ምን ሞትበትን ቦታ አናቀው አላህ ሁላችንን ይዘንልን ምን ሞትበት ቦታ አላህ ዘንድ የተወሰነ ነው ሞት ትንሽም ትልቅም አይልም የእድሜ ክልል የለውም ለየሁሉ ሰው ይዳረሳል كان الحسن البصري يقول للشيوخ حسن البصري ታላቁ ኢማም ሸኾችን በእድሜ ገፉ አባቶችን ሲመለከት እንዲህ ሲል ይገስጻቸው ነበር አዩሃ الشيوخ እናንተ አባቶች ماذا وراء الزرع اذا بلغ الا الحصاد አንድ አዝመራ እኮ ከደረሰ ካበበ በኋላ መታጨድ እንጂ ምን ይጠብቀዋል ምን እየተጠባበቃችሁ ነው ወጣቶች ደግሞ አላረጀንም ብለው እንደይዘናጉ ወደ ወጣቶችም ይዞርና ምን ይላቸዋል ايها الشباب እናንተ ወጣቶች اما رايتم زرعا اكلته الافه قبل ان يبلغ እናንተ ወጣቶች አንድን አዝመራ በቅሎ አልቆ ፍሬ ከመስጠቱ በፊት ውርጭ መታው አዝመራ አይታችሁ አታቁም መሃል ላይ የተቀጨ እናንተስ ምንድነው የሚያዘናጋችሁ ለሁሉም ሞት ይመጣል فجاء جبرائيل إلى أشرف الأنبياء والمرسلين ودنبياتشن جبريل مدعنا ملكتوتشن نقراتشو فقال يا محمد أنت محمد عش ما شئت يفلك كوني هل يدمي كل النور فإنك ميت مواجنا تموت هلا يهتن يومي هل يدمي كل النور واعمل ما شئت يفلك كون سرا فإنك مجزي به تمن الدوال بالدنيا بآخرة عندي عند الله ما يفرع الطاعت ببرها تلك مكينة يزوي الفال سالف عند انسسا ሁለት እግሩን ወደ አስፋልት ዳር አድርጎ ተኝቷል ይህ ወጣት በጎን ማለፍ እየቻለ መጣና ሁለት እግሩን ወጣበት ይህን እንሰሳ እግሩ ደቀቀ እንዴት እንደሚጮህ ሰቡት አላህ ግን ይህን ነገር እየተከታተለ ነበር ይህን ወጣት አልተውም አላህ Subhanahu Wa Ta'ala ይሁ ሰው እዛው በረሃ ላይ
መኪናው ተበላሸበትና ሊያስተካክል ሁለት እግሩን ወደ አስፋልት አውጥቶ ታች ሞተር ያስተካክላል። አላህ Subhanahu Wa Ta'ala ሌላ መኪና ላከና ሁለት እግር በሁለት እግር አስከፈለው። ወአዕመል ማ ሽእት የፈለከውን ስራ فإنك مجزي به تمندوال بالدنيا بآخرام والعذاب الآخرة أشد أبقى يزاد قمو يبرتان آخره وأحبب من شئت يفلك كون ودد أنت محمد فإنك مفارق تلي هيوال لجوجهن ودد بالبيتكن مدد እናትህን ሙደድ ጓደኞችህን ሙደድ ትነጣጣላቸዋለህ። حديث رواه حاكم وصححه موت كمدا متودو زمد عدنهم ጓደኛ ያድነህም አላህ Subhanahu Wa Ta'ala ይህን ሁነታ ቁርአን ላይ ሲገልጽልን እንዲህ ይለናል። ከላ የሰው ልጅ ከጥፋቱ ይከልከል اذا بلغت التراقية روحك ጉሮሮ ላይ በደረሰች ጊዜ وقيل من راق ማን ነው የሚያድነው ይህን ሰው ይባላል። من الذي يسترقيه ومن الذي يداويه ማን ነው የሚያድነው የታል ዶክተር ማን ነው የሚያሽለው ይባላል። ነገር ግን ፍጻሜ ላይ ደርሷል። وظن انه الفراق ይህም ግለሰብ ዱንያን ሊለቃት እንደሆነ እርግጠኛ ሆነ። والتفت الساق بالساق ባት ከባት ጋር ተደርባ ተጠፈረች ታሰረች። الى ربك يومئذ المساق ያኔ ጉዞው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ነው። ምንም ያድንህ የለም። ሞት ከመጣ ይወስድሃል፣ ዶክተር ያድንህ። الدنيا دار الغرور እቺ ዱንያ የሽንገላ አገር ናት። يقول العلماء اعلم أن الدنيا دار ممر وأن الآخرة دار مقر الدنيا የማለፊያ የመሸጋገሪያ ድልድይ ናት። አኺራ የማረፊያ አገር ነው። ከማለፊያው ለማረፊያው ያዝለት وخذ من ممرك لمقرك يازلت كدلديو لمنورو اجر يازلت. سيدنا علي رضي الله تعالى عنه من الى سيدنا علي اعمل لدنياك لدنيا سرا بقدر بقائك فيها الصوص مثنورون يحل واعمل لآخرتك لآخرة دقمو سرا بقدر بقائك فيها بمثنور بت يحل. الدنيا سنت عمتنا سلسا سبع متو آخرة السا لزل ألم تنور الله خالدين فيها أبدا لزل ألم أخرى بمليين يكترم بتريلين يكترم أخرى زل ألم أوينو لا ألاف أجر من ستو تكرتنا لزل ألم أجر من ستو تكرت لله يقبال. عند سودا سيدنا علي متانا من على تشو بيت قستونو الدنيا فكرة بتعم يوتر وقل سبنه متانا من على تشو يا إمام لقد اشتريت دارا أرجوك أن تكتب لعقد شرائها بيدك. يا إمام أنا كو عند بيت قزاو يتشاشات نبتن ول بجهن دز فلني فلق على تشو. سيدنا علي سملكتت فقد تربعت الدنيا على سويداء قلبي دنيا وسطم مولتو تملكته ليقسطوت انديسلو جمرو. بسم الله الرحمن الرحيم. أما بعد فقد اشترى ميت من ميت دارا في بلد المذنبين وسكان الغافلين. إيه موت كم يموت كونسو عندن بيت قسطوال يقزاو بيت دقمو كزنجيوچو مندر كونجلنيوቹ ሰፈር ነው የገዛው። لها 4 حدود አራት ታዋሳኝ ያለው ይሄ ቤት الحد الأول ينتهي إلى الموت የመጀመሪያው አዋሳኝ ሞት ነው። والثاني إلى القبر ሁለተኛው አዋሳኙ ቀብር ነው። والثالث حساب ሶስተኛው ሒሳብ ነው በገዛው ነገር ይጠየቃል። والرابع ينتهي إما إلى الجنة وإما إلى النار አራተኛው ወይ ጀሃነም ወይ ጀነት ነው። ይሰው ደነገጠ። من ليلوت እንደፈለገ ገባው። ለካ ዱንያ እንዳፈቀረ ተሰማው። ማልቀስ ጀመረ። يا إمام ይሄን ቤት ሶደቃ ስጡት አላቸው። كزام سيدنا علي أسكتلو إتشن سنن قعطرو النفس تبكي على الدنيا وقد علمت أن السلامة ترك ما فيها لا دار للمرء بعد الموت يسكنها إلا التي كان قبل الموت يبنيها فإن بناها بخير طاب مسكنه وإن بناها بشر خاب بانيها لا تركنن إلى الدنيا وزخرفها والموت لا شك
يفنينا ويفنيها النفس تبكي على الدنيا وقد علمت نفسك كالدنيا ችግር ታለቅሳለች በርግጥ እሷ ግን ታውቃለች الدنيا متى እንደሆነ ሰላም የሚያደርጋት لا دار للمرء بعد الموت يسكنها ለአንድ ሰው ከሞት በኋላ የሚያርፍበት ቤት የለውም إلا التي كان قبل الموت يبنيها كموت بفيت يجنبه بيهوننجي فإن بناها بخير طاب مسكنه بملكام كسره من يعمر بيت وإن بناها بشر خاب بانيها بوانجل سرتوت كهونما من يسكفى بيت لا تركنن إلى الدنيا وزخرفها ود الدنيا ود بلجلجوا بتأمات تودك دنيا انسرها بفقرها قنات تتأمك والموت لا شك يفنينا ويفنيها موت إنيانم يازنو النبرة دنيانم يتأفوال سيلو قصتو نعم دنيا تتأفالج ሁሉም ሀብታምም ነገስታትም ይሞታል ታላቁ የሙስሊሞች መሪ የነበረው ሃሩን الرشيد عليه رحمة الله الله የሰጠው ሰፊ ግዛት ነበረው በጣም የሚገርማችሁ ከግዛቱ ስፋት የተነሳ ደመና ሰማይ ላይ ሲመለከት ምን ይላል ደመናዋን ያናግራታል أمطري حيث شئتي የትም ቦታ አዝንቢ فسيأتيني خراجك ግብርሽ ወደኔ ይመጣልኛል ታክሱ ወደኔ ይመጣልኛል ይል ነበር ሰፊ ነው ግዛቱ የትም አዝንቢ ከኔ ክልላቶችም ያንቺ ግብር ወደኔ ይመጣልኛል ይል ነበር አላህ ሰፊ ግዛት ነው የሰጠው ነገር ግን ይህ ግዛት የማይጠቅመው ይህ ግዛት የማያስጥለው ሞት መጣበት ሞት አፋፍ ላይ እንደደረሰ አብረውት የነበሩ ሰዎች ምን አለ ያዙኝና ወደ ቀብሬ ውሰዱኝ አላቸው ቀብሩን ወሰዱና ጉድጓዱን አሳዩት በጣም ተከዘ ምን አለ ማ አግና عني ماليا ገንዘቤ አልጠቀመኝ هلك عني سلطانيا سلطانيم እጀለይ ተወገደ ثم رفع رأسه إلى السماء وبكى راسون ود السماء أنسانا مالكس جمر كزامنا لا يا من لا يزول ملكه أنت يا سلطان ما يوجدوا الله وي فارحم من قد زال ملكه سلطان ياتلالو مسكين بارع زن اللي نجستات ما يكرو ሁሉም ይሞታል አንዴ ከሙስሊሞቹ ታላቅ ንጉስ የነበረው ሰው ትልቅ ዓሊምን አስጠራና قال عذني مكرنيالو يتعلق عالم من علو اعلم انك لست اول خليفة يموت اوك አንተ እኮ የመጀመሪያው ንጉስ አይደለም ከሚሞቱት ውስጥ لو لم يمت من قبلك ما وصلت الخلافة اليك ካንተ በፊት እኮ የነበሩ ነገስታቶች ባይሞቱ ስልጣን ወደ አንተ ባልመጣ ነበር ሲለቁት ነው የተተካ ስልጣን እንደይሸነግልህ قال زدني ጨምረኝ ባካለ قال ليس بينك وبين آدم إلا أب ميت اوك በአንተና በአደም መካከል እኮ موت زمد ليلة يلهم أباته متوال آياته اندزاو يا آيات متوال يموتان ترك منو وما الناس إلا هالك وابن هالك وذو نسب في الهالكين عريقو يسول جبتا يمندنو كجرباكو يموتان ترك منو يموتان مزقبنو سلطان اندهتال تلوت اندهدوت إين سلطان نقت توتهدال تلك مكر يتتكاكان يمتانو إني جاعل في الأرض خليفة الله اندالوني مريت لي ميتكاكو تولدوچن አድርጋለሁ يتتكاكا مريت نزاناتال ان لقاتال ለተተኪው ሞት እንደሚመጣ መዘጋጀት መቻል አለብን